واجہ دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ یک براتے جست کتا کہ مئے جستیں کہ چی بلوچ جستیں گوہار مات ہستاں، اے بلوچی گد گراں دوچاں گورا کناں، چونکہ مارا معلوم ہے یک گدے قیمت 40، 50 ہزار ہیں اور لتیں 70، 80 ہزار مرچاں رستہ۔ یکے گد اے وڑیں گورا کنگ جائز ہے یا کہ نہ؟ پرچہ کہ اے گداں کہ دوچاں، اے گد تو زانے کہ ڈنا رواں سوراں، محفلاں، دگہ جاگہ گوراش کناں۔ اگر کسے دل آزاری معذرت لوٹی۔ دومی ایشیں کہ باز گدانی توکا آدنک جتا، شیشگ جتا۔ یعنی شیشگ آدنک جو استیں گورا کنگ اسلام توکا جائز ہے؟ یکے ایشیں کہ یکے اسراف، یکے فضول خرچی، تبذیر، سمجھے نا؟ یک گدے کہ آئی قیمت اتکا 1000 کلدار پاکستانی ہے، بلے آئی پدا 1,80,000 دوچ ما دوچ ما، جی ہاں۔ بر کتا۔ ہاں۔ اور آئی من گورا کناں، من قیامت اللہ کرا مسئول اش، توکا ہچ شک نہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ ہما دوچ بنائینوک کہ آئی بنائینگا انت تو انچو ظلم کنگا انت تو بری یک کٹے در کنت، مہلوکا زرگی آئی وتی کاروبار بنائینتا۔ جی ہاں۔ نوکے نام سرا، سمجھے نا؟ آئی سرا ہو جائز نہیں۔ اور ایک انچو زر داں پہ یک گدے واسطہ۔ جی ہاں۔ سمجھے نا؟ اے ہما مال ہے، اللہ تعالیٰ فرمان، ولا تؤتوا السفهاء اموالکم، بیوقوفاں وتی مالاں مدے۔ اے سمجھے نا یک بلاہیں اسراف ہے کہ من لکھ کلدار ہے گد گورائیں اور منی ہمساہگا نان پہ ورگا نہیں۔ ورگا نہیں، جی ہاں۔ سمجھے نا؟ منا لکھ کلدار ہے گد گورائیں، اودا منی مسیتا سمجھے نا، پنکھائے مان نے، لائٹے مان نے، یا مسجد اماما تنہا دیگ واسطہ ہو جا، ہزار شو جا، ہزار ما ہر ماہ دات کت نہ کنے۔ اور ادا تو 40، 50 ہزار سمجھے نا پہ دوچ یا چنچو گدے دوچا دیگا ہے گو۔ اے اللہ ہے، سمجھے نا، قیامت تو مسئول اش توکا، چاہے عالمی بھی یا ملا بھی، ہر کبھی بھی کو۔ جی۔ سمجھے نا؟ اور یہ اندازہ جائز ہم نہیں، اسراف تبذیر ہے۔ جی۔ تو سمجھے نا، مالا فضول خرچ کنگا ہے گو۔ ہاں، خوبصورتی جائز ہے، یک محدود قیمت ہے، سمجھے نا، تو آئیے گرے، سمجھتے نا، وغیرہ کنے، بلے اہم پدا یہ نہیں کہ تو اشیا غیر محرمان دیما ڈنا بکن۔ مئے مصیبت شے بلوچانی مرچاں بلا بلائیں دوست زوراں، آ مرد دیما ما عام مشین پلے گورائیں۔ ہاں۔ بلے سوریا پروگرام یا رو، اودا وتی ہما اسپیشل ایں دوچا برکن تو مرد بیچارہ نہ گندی، چودک لوگ آ کے پدا وتی مشین پلا گورا کن، چیا پتہ ہے پہ دیگہ سوریا دیگہ پروگرام یا۔ اور جی ہاں۔ زراں مرد بیچارہ دیگا ہیں۔ دیگا، جی ہاں۔ یہ چمود گنتر جائز نہیں۔ جی ہاں۔ البتہ تو خوبصورتی یہ کنے، اول حق تی مرد ہے۔ جی ہاں۔ پہ دگر واسطہ نہ، بلکن دگر واسطہ عام در استو کا برو۔ جی ہاں۔ پرچہ اے اشتو کا یک کشیں کہ تو ترا بلاہیں سمجھے نا مزن مالداری جنیں آدم کنے و بلاہیں اعلیٰ گدے ترا گورا۔ دگہ بیچارگیں غریبے ہستیں کہ آ غریبے چہ منی وڑے ملا یا آئی لوگیا سمجھتے نا معمولی پشکے گورا۔ آ نوں شرمندگیں آ دیوان تو اک فو منا اے وڑیں گدے گورا آ چو پدا تو آئیا چو مان ہم نہیں آ رہے گو۔ مان نہ جی، حقیقت بزاں ما سمجھے نا بلاہیں تئی گو دشیں ترا گورائیں گو۔ سمجھے نا؟ اے اللہ سک ناپسند ہے، بلکہ من اودا ہما غریب لحاظ داریا بکناں۔ من بگنداں بارے عام غریب کجام لباس کن، منا بلے اللہ طاقت داتا، بلے من ہما لباس کناں رواں تاکہ غریب دل آزاری مہ بیگو۔ جی ہاں۔ سمجھے نا؟ منا اللہ راضی کنگی ہے، منا مہلوک راضی کنگی نہ ہنگو۔ جی۔ اور اگر اے وڑیں گدے مردا منا دوست کو داتا، گڑا اشیا وتی مرد دیما گورا بکناں، دے غیر محرمان دیما اشیا ڈنا کنگ، آ مردینان دیما۔ مرچی ما گندیں جنیں آدمانی سمجھے نا کہ آ وتی دوچان توکا گوں عام ماسٹراں گوں عام ڈاکٹراں اوشتاتگاں، سمجھے نا؟ اے مسلمانیں جنیں آدم شیوا نہ، ہم جنیں آدم، بازاری جنیں آدم، مومن اور مسلمان کا مومن و مسلمانی آئی اللہ تعالی حدودی داتا کہ اے وڑ تئی واسطہ زیبا نہ ہے، تو مومن و مسلمان ہے۔ جی ہاں۔ عام جنیں آدم شیکاں توکا پرواہ نیست۔ جی ہاں۔ ہمیں وجہ تی گپا کم دیما بری یک مردمے براتے ہونا ہو کہ یک علاقہ توکا کول کہ مزنیں بی بی کارے بوتا، واجہ جو سن جنی بوتا۔ اے اتکا سورے سرا۔ سورے سرا ایشی ہمے گد کہ گورا بوتا، دوچ گورا بوتا، ایشی تے غریبی را گورائیں۔ غریبی را گورائیں، لوگ اشتا ڈارے گد کشتا بندات کنتے۔ اشتی آ گد چی فائدہ کہ منا گورائیں، غریبا را گورائیں۔ سبحان اللہ۔ سمجھن، ایک بلائیں تکبر ہے۔ تکبر ہے جی ہاں۔ سمجھن، اور اے اللہ رحم بکن، اسی سمجھن، بلکن تو خوش بک شکریں غریبا، تو باید ہمیں پتہ غریبا بداتے، ہمیں گد غریبا بداتے، دی غریبا بداتے کہ الحمدللہ غریبی آئی وڑیں گدے گورا خدا سمجھن، اللہ ترا چارگا ہے بیچارہ تو چی ہے؟ جی ہاں۔ پرے گدا تو سمجھے نا، باندا تئی مردا اللہ فالجے بدن تو سمجھے نا، دپی لونجان بھی خشک بھی تو سمجھے نا۔ جی ہاں۔ اے دنیا اللہ تعالیٰ مثال دے کہ دنیا مثال چو میں سمجھے نا، کیتیا ہیں کہ مثلاً تو تی باغ ڈگار آباد کتگ و سرسبز و آباد ہیں، تو نوں گلک ما سمجھے نا، اشیا رونان بہا کنا، شفی وحدیا بلاہیں گرندے گواتے ہور یا سوبا باد کتا ہچی نہیں۔ تئی زندگی بیچارہ ہمے وڑا ہیں، تو ہما دمانہ پیر بے، کس ترا پدا جست نہ کن، ہما دوچ کہ ترا تو چدا تو سہرا بوتگے، باندا تو لرزے، تئی دست چن چل درو چے باں، کس ترا پر ریلی توکا افسگا گوارا نہ کنگو۔ اچھا۔ تو چیا چو تکبر غرور کنے، تکبر غرور چی؟ اللہ داتگے مالا خدای شکر ادا بکن، غریباں بدے گو۔ اگر نہ تو ایک گمنڈ توکا غریب پرچم مقابلہ آئیں گو، پلانی تو پرچہ درس گورا کتا، ترا حق چی حاصل انت تو آئی ءَ بگوشے؟ خدائی عذاب انت سرا، اللہ گندگا ایں۔ بلے خدائے لٹ گڑا بے آواز بی، سمجھا نا، اے طریقہ جائز نہ ایں۔ جی، واجہ اگر کانچ اور آدینکا، اشی چون اسلام توکا جائز ایں کہ جنینے گدا بلگی؟ بہرحال سمجھا نا، اشی توکا باز گوشی جائز نہ ایں کہ سمجھا نا آئی ہما کل کہ یا لیٹک وغیرہ ڈنا تو روے ظاہر باں، مردم متوجہ باں۔ جی ہاں۔ سمجھا نا، اور اشی توکا ہما اسرافی وغیرہ ہم ہستیں گو۔ جی۔ البتہ اگر اجازت بی ہم غیر محرم دیما آئی ڈنا کنگ، گورا ڈنا کنگ، گورا کنگ، ڈنا روگ، بازاراں روگ جائز نہ ایں۔ وتی مرد دیما تو کجام خوبصورتی، لیٹکے وغیرہ گورا کنے، سہرے، شی خوبصورتی آ جائز ایں۔ جی، واجہ بلے اے گپ ایش ایں کہ لہتے مردم صرف ہمے سمجھی کہ مرد منی غیر محرم ایں، دگہ مرد دیما مری۔ تو جنین غیر محرم نہ ایں کہ آ جنن دیما؟ جی، حتیٰ کہ اللہ نبی سے فرمایا، باز انچیں جنین آدم حق ترا آہن دیما پردہ کنگی ایں۔ اچھا۔ یک جنین آدم، یک بازاری جنین آدم ایں۔ آئی ءَ سمجھانا چے نیستیں، آئی دیما ہم ترا پردہ کنگی، وتی زیب زینا چیر دیگی انگو۔ مومنیں جنین آدمی، آئی اندازہ تو وتی ہما وڑا نشکت کنے، بلے کہ اے کہ عام بازاری جنین آدمی، باندا اے جنین آدم پدا ہنچینے کہ فحاشیں جنین آدمی باریں چونیں بازاری اے روتے کسے گوں دگریا کاری، فلانی جنین چو خوبصورت ایں، چو اے وڑیں، چو آ وڑیں، چو انگو دی گورا آ دگری ہمیں وڑا تے یعنی پورے نقشہ بیان بوگ روگا انگو۔ جی۔ ہمشہ اللہ نبی فرمائے، ہر جنین دیما ہم وتارا سمجھنا چو ظاہر مکن۔ پرچہ اسلام عفت دین ایں، اسلام جنین عزت و حیا و غیرت محفوظ کنگ لوٹی۔ جی۔ ایک مرچی باندا شوجا ما بروبریں، مارا سمجھنا اے تو درا برو، ہرچی کنے بکن، بلے اے قیامت تو اللہ کرا مسئول ایں، تو خدائے حکم پروشتا۔ اے اعتدالی نہ ایں، اے انتہائی جہالت ایں۔ جی۔ خدائے حکمت تو پروشے، ما گورنمنٹ حکومت پاکستان حکمت پروش کت نہ کناں۔ جی ہاں۔ سمجھانا، ما شوجا ما حکومت قانون پابند، وتی پارٹی منشور پابند۔ اللہ منشور اصول ایں کہ ترا جنین آدم اے اصولاں توکا روگی انگو۔ بلے تئی توکا صلاحیت قابلیت، بلے تئی حد اشاں، چی حداں تجاوز کت نہ کنے۔ مردین تئی حد اشاں، تو چی وتی حداں تجاوز کت نہ کنے گو۔ مردینا وتی حدود، جنینا وتی حدود۔ اگر ما شما دوئیں بروبریں، یکے دومی حدوداں تو خدائے حکم پروشتا، اے دنیا تو میں گوزی۔ جی۔ بلے اے منی جہالت ایں گڑا۔ سمجھے نا، ما قیامت اللہ کرا مسئول بیں چیز۔ مہربانی واجہ، اللہ تعالی جزائے خیر بداں۔ جزاکم اللہ خیر، اللہ تعالی اور مہربانی، اللہ شما جزائے خیر بداں۔ دیم ہفتہ پدا شما ملاقات بیتیں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔